السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ شام دا ویلا تھی ڳئے، سفر ہی کروں تے تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں۔ دوستو، راجدھانی دے وچ سب توں اہم تے وݙی کہاݨی جیڑھی ہے، او خوفناک ہے۔ اڄ اسلام آباد دے وچ شدید بارش اور بارش دے وچ جیڑھا ہے، روات دے نیڑے ڈی ایچ اے فیز 5 دے وچ کار سوار پیو تے دھی برساتی نالے وچ وہہ ڳئے۔ پورا ݙینہہ گزر ڳئے۔ 8:15 وڄے اے واقعہ پیش آئے۔ اوں ویلے توں گھن کے ہݨ ایں ویلے تک، جیڑھے ویلے اے ویڈیو ریکارڈ تھیندی پئی ہے، گݙی دا تاحال کوئی پتہ نہیں لڳ سڳیا۔ مقامی لوکیں کوں گݙی دا صرف بمپر ملے، کار سوار مدد کیتے وی سݙیندے رہ ڳئے۔ خدشہ اے ہے جو گݙی دریائے سواں اچ وہہ ڳئی ہے۔ سارا ݙینہہ ہیلی کاپٹر دے ذریعے وی تلاش کرݨ دی کوشش کیتی ویندی رہ ڳئی ہے، لیکن پتہ نہیں لڳا۔ مون سون بارشیں دے جیڑھے اسپیل ہن، اے بڑے خوفناک تے خطرناک ہن۔ ہمک دے برساتی نالے اچ ہک نوجوان اڄ ٻݙ ڳئے، اوندی لاش کڈھ گھدی ڳئی ہے۔ کھنہ دے علاقے دے وچ وی 8 سالہ ٻالڑی جیڑھا ہے، او برساتی نالے اچ وہہ ڳئی ہے۔ تلاش واسطے ریسکیو آپریشن جاری ہے۔ اݙوں گلگت بابوسر ٹاپ دے وچ جیڑھا کلاؤڈ برسٹ تھئے، اوندے وچ جاں بحق افراد دی تعداد جیڑھی ہے، پنج تھی ڳئی ہے۔ ہک درجن توں زیادہ افراد جیڑھا ہے، لاپتہ ہن۔ بابوسر روڈ تے ایمرجنسی نافذ کر ݙتی ڳئی ہے۔ زیرو پوائنٹ توں گھن کے بابوسر ٹاپ تک سڑک مکمل بند کر ݙتی ڳئی ہے۔ ایں توں علاوہ اللہ تہاݙا بھلا کرے، سیلابی ریلے نال 50 توں زائد رابطہ پل وی وہہ ڳئن۔ این ڈی ایم اے ݙسیے جو 7 توں 8 کلومیٹر دے علاقے دے وچ لینڈ سلائیڈنگ تھئی ہے۔ 200 توں زائد سیاحیں کوں ہیلی کاپٹراں دے ذریعے ریسکیو کر کے محفوظ مقامات تے منتقل کیتا ڳئے۔ لودھراں the family we ہئی، تہاکوں جیویں ݙسیا ہا، تے اوندے وچ ترائے لوگ جیڑھا ہن، جاں بحق ہن، ہک مرد، ہک عورت، ہک ٻالڑی جیڑھی، اوندا پتہ نہ لڳا ہا۔ ایں توں علاوہ جناب، ہک ٻی اہم خبر جیڑھی ہے، او ہے لاہور توں۔ اڄ 9 مئی دے کیسز دے مقدمات دی جیڑھی ہے، سماعت توں بعد فیصلے سݨاوݨ دا عمل وی جاری ہے۔ تے اڄ سرگودھا دی انسداد دہشت گردی دی عدالت اپوزیشن لیڈر پنجاب اسمبلی ملک احمد خان بھچر سمیت احمد چٹھہ ایم این اے تے بلال اعجاز ایم این اے، انہاں کوں تے نال 32 دے قریب جیڑھے کارکن ہن، انہاں کوں 10 10 سال قید بامشقت دی سزا سݨائی ہے۔ احمد خان بھچر نے آکھیے کہ او تحریری فیصلہ ملݨ توں بعد ایں فیصلے کوں چیلنج کریسن۔ ایں توں علاوہ شاہ محمود قریشی، عمر سرفراز چیمہ تے یاسمین راشد وغیرہ the case Lahore کوٹ لکھپت جیل دے وچ سماعت تھئی ہے۔ شیر باہو پل والا کیس ہا، اوندا جیڑھا فیصلہ ہے، او وی اڄ عدالت کہیں ویلے سݨاوݨے، سݨا ݙیسی۔ اے وی اہم کیس تصور کیتا ویندا پئے۔ ݙیہدے ہیں کیا صورتحال بݨدی ہے ایں کیس دی۔ ایں توں علاوہ جناب، اڄ خان صاحب نال میل ملاقات دا ݙیہاڑ ہا۔ علیمہ خان صاحبہ اتھاں پہنچن۔ علیمہ خان دے نال نال، اللہ تہاݙا بھلا کرے، بیرسٹر سلمان اکرم راجہ صاحب جیڑھے ہن، او وی پہنچن۔ ایں توں علاوہ باقی جیڑھے وکیل رہنما ہن، او وی پہنچن۔ اڄ عالیہ حمزہ وی ہن۔ عالیہ حمزہ تے سلمان اکرم راجہ دی صلح وی تھی ڳئی ہے۔ اے ہے جناب ڳالھ مہاڑ اڈیالہ جیل دے حوالے نال۔ تے باقی موسمی خبراں ہن، زیادہ تر راول ڈیم دے سپل ویز ہک واری ولا کھولے ڳئن۔ ݙو ݙینہہ دے وچ ترے دفعہ جیڑھا ہے سپل ویز کھولے ڳئن۔ اے سپل ویز ڈیم دے وچ پاݨی دی سطح بھریجݨ نال جیڑھا ہے کھولے ڳئن۔ ظاہر ہے بارشاں تھیندیاں پئن مسلسل۔ محکمہ موسمیات نے 25 جولائی تک بارشیں دی پیش گوئی کیتی ہے۔ ایں ڳالھوں اے جیڑھے سپل ویز ہن، او کھولے ویندے پئن۔ اڄ بابوسر ٹاپ تے وی ہلکی برف باری تھئی ہے۔ سب گرمی دے وچ میں سمجھو ٹھنڈ ودھ ڳئی ہے۔ تے باقی اسلام آباد دے وچ وی جیں ویلے تہاݙے سامݨے موسم، بدل موجود ہن، مارگلہ دیاں پہاڑیاں تہاکوں سامݨے نظردیاں پیاں ہوسن۔ اوندے اتے مسلسل بدل ہن، کہیں ویلے وی بارش شروع تھی سڳدی ہے۔ اڄ ݙینہہ کوں وی، رات وی بارش تھیندی رہ ڳئی ہے تے اڄ ݙینہہ کوں وی وقفے وقفے نال بارش رہ ڳئی ہے۔ ہݨ پچھلے 3-4 گھنٹے توں بارش نہیں تھی، البتہ جھڑ بدستور موجود ہے۔ اے جناب راجدھانی تے راجدھانی دیاں خیر خبراں۔ تے باقی پنجاب اسمبلی دا اجلاس وی تھیندا پئے۔ پنجاب اسمبلی دے جیڑھے 26 ارکان معطل کیتے ہن اسپیکر پنجاب اسمبلی ملک احمد خان نے، اڄ انہاں کوں ولدا بحال کرݨ دا حکم جیڑھا ہے، او ݙے ݙتے اسپیکر نے۔ تے اے ہے پنجاب دی اپڈیٹ۔ تے باقی حال دا خیر خبراں تہاکوں نال نال ہمیشہ ݙیندے آندے ہیں، ݙیندے رہسوں، سویرے ول ݙیسوں۔ اوں ویلے تک میکوں تساں ݙیوݨی اجازت۔ ایں ولاگ کوں تساں شیئر کرݨے۔ میرا چینل حالی تک تساں سبسکرائب نہیں کیتا، او وی کر چھوڑے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے شیئر کیتے ونڄے۔ اگر فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تے فیس بک تے شیئر کرائے چا۔ اگر ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو تے ایکوں ٹویٹر تے وی ری پوسٹ کیتا ونڄ سڳدے۔ Channel V